گفتم رایی شما کالا خو بپوشم، سر رایی شما بیه. خو سیه. خدایا توبه، میرس بیله. آبه من میگه توی برو، توی برو، توی برو، رایی شی بری. هیچ کالای روز شی ندارم اصلا. همی بخش از ما کالای خوب شی نمی‌خره، خود شی فقط بخش کالای خوب شی می‌خره. بلدی از ما کالای، اینی کالا رو خریده، بلدی از ما پارسال گفته که باید تا امسال توی رو بپوشی، بازم باید خراب نشه، همو تو خوب شی بمونه. کلگی رفیقای مه تو خوب خوب شی کالا دره، کلگی شی که میاد توی مثلا منو تو نشغین نشغین، نوربند نوربند کالا پوشته، از من که پیسه نداره که بلدی از من بخره. اگر چه پیسه دارم نمی‌خره بلدی از من. آبای، آبای، آبای من نمورم توی. من کالا خوب شی ندارم، من چی کنم توی برم؟ آبای من نمورم توی. او رایی نشتی؟ نه بای، رایی نشتم تا بال را. کالا روز ندارم، من چی کنم رایی شنم؟ این کالا به سر کو، ایت خوب شی نیه، آبه میگه که توی بری، نه، این خوب شی مردم میگه شلاله یا مادر. راست میگه. این کالای دیگه خو ره که بپوشم، مردم میگه معلم صاحب ده تویم ده. آره. و خدا، نه، این خوب شی نیه. این را مگه بپوشم، آبه میگه که تو خطه بوجی پوشته. عالمی خطه بوجی رواج ده دمی زمانه، کل رفیقام خطه بوجی موپوشن. ما که بپوشم میگه تو خطه بوجی پوشته. خط من نیزیشته. این کالای خو بپوشم، این که موپوشم آبه میگه که تو قدر خود خو را لاغر جور کنی. میگه فقط چوی پلتا ولی خودت هم لاغر استی، که موپوشی بیخی سخت لاغر میشه. خب چه سال بپوشم؟ آبه من ندارم، کالای خوب شی ندارم. خدای توبه، توبه. یک اینی کالایم کم کم خوش میه که این را آبه میگه که دختر نباید رنگ زرد بپوشه که بخت شی اینی رقم موشه که اونو رقم موشه. یک رقم گپای می‌زنه که اشته میره. این کالا که موپوشم آبه میگه کلگی خاک سرک کلگیش جارو مونه این کالای از بس که درازه. ده ولی امی هر کالای از ما آبه یک دنه ایراد میله دیگه. از دل مه هیچ کالا نمی‌خره، از اونچه که ما چی مثلا میگه که تو کالای تو اینه رقمه، کالای تو اونه رقمه. اینم رفته خود شی خدا حافظ کدام دکان بلدی از من خریده و چوچه. اینم شد کالا، آنانه. چیز هم کالایه ای. بشت یک اینی کالا ده گوچ. این میر موپوشم ما رقم بود، این میر موپوشم بشت برم. این اگر چه پوشته ده ما چوچه. بخی پخک بر کده، ای گلایش بخی کنده موشه، بخی کونه شده رفته. بشت میر موپوشم خیر، اگر رفیقایم بعد گفت میگیم که آبه بخشم کالای نو نمی‌خره، شاید امیر هم سر از من رحم کنه. و چوچه اینایش بخی سخته کنده شده. آنه، هیچ خیر نمنده، کل که مورای ازی تک خورده. ابای، ما نمورم. بای، ما نمورم، خیلی تو برو. امیر موپوشم بشتم، یاره هم شد ده گوچ. خدایا، امی کالار پوشتم دیگه، خدا خبر چیز رقم معلوم موشم. ای هم رنگش سیایه، اگه کس فکر مونه که خدای نخواسته ای دگو فاتحه ماتحه هم ده چی رقم رنگ سیاه پوشته. هر کس گفت من آبه بلدیم کالای نو نخریده، امی کالار پارسال ده عروسی گلسوم پوشته دم، امزو خاطر این دفعه هم پوشیدم دیگه. نانه شاو گرفتم دستای خو ره خینک دم. خوب شو معلوم موشم که نموشم قدم زی. او خدایا، چیز بگی مید از دلم نیه ای کالا. خو چیز کار کنم مال. بشت بایم زو خط مرس در روی خو بدانم سمعیم، صبر کو، خط مرس نداندم در روی خو، این رقم خو نمیشه برم. هم خط مرس یکم دم روی موی خو بدانم، رفیقایم نگه که می بی‌بخت تازه از خواب بال شده امده. امزو یکم در روی خو بدانم، یکم کاگل کنم روی خو ره، یکم امزو گچ مچ در روی خو بدانم، یکم خوب ششونم، نه؟ باشتم زی خط مرس یکم در روی خو بدانم. افغان پسرک قد کوتاه داری، چشمای کلان یک دنه موی نداری. افغان پسرک قد کوتاه داری، چشمای کلان یک دنه موی نداری. تای قدر نورمند شدم. اما خیال ما میتو برم، امی کلگی خاتونو طرف از ما سیل نه. میگه تای چطور نوربند شدمی؟ خو، خو. بشتو ما اینال یک کمی چی می‌خوام سرمه کنم. وی خاک دمنه شیسو آمد، اگه شیسو آمد، شیسو آمد. همیشه آدم که عجله داره، حتما یک کار آدم خراب موشه. چقدر سرمک دم چیم خوره. ای خاک بروی از من نشنه. اون که بلد نبود، نیه دیگه. همی که مردم میگن نه قاش داره، نه کرپک داره، نه چیم داره، نه چیکار داره، کلگی امزی آدم بلی از من ده. قد آمسی، آمسی. خو، ای شد. بشتو یک دنه امزیم، انده چیم کو بودم، میگه کرپگ دم رقده که تک تم نمی. ما خو کرپگم ندرم چندان، بشتم زی بودم، می‌گم که تک تک کنه کرپگایم را. شد که تک تک؟ آره، اما قصد شده که مردم بینگرنه. امزیش که استفاده نما، میگه به قد بگی تو دم بوشته خورده. آنه، خوب شدم؟ دسته خم خوب خوب شخینک دم، بشتم واشد خوشی باید. دستبندای خو خدا کدامش بپوشم، این میشم بپوشم خیره. گردوبند ما به مارچ میگم بلدم گردوبند سه بخرید، نمی‌خره. نونه بخشم تسبیح خرده، تسبیح خرده میگه ده گردون خو پیت کو. چوچه ایش هم کسا بلدم تسبیح خرده. الا کش نموپوشم، هم اید نموپوشم. هم رنگ ناخو که می‌زنم، ما بهم قدر از بوش بد شی میه، میگم خک دمنر، میگه بوش بور کدی تو. پشتو موی خو شانه نکدم، ما پیکایت نزدم بلده خو. والله خوب شدم، خوب معلوم میشم. همین قمارم دیگه، اگر مردم خوب گفتم میگه دختر فلانی، اگر بد گفتم میگه دختر فلانی. گفت ما بهم بلدم کالای خوب شی نمی‌خره، بهم دقسه از مبنیه. افغان پسرک قد کوتاه داری، چشمای کلان، یک دانه موی نداره. اوی صدقه نشنم یک تاری ریش تو را، اوی صدقه نشنم روی سیاه ققلای تو را. لا لا لا. به خدا میاریم سعید همی آهنگ رو گوش کنه دیگه، مایا مار سر استیج بال مبره از من دیگه خیلی زیاد تشکری مونه، به خاطر که ما دی آهنگ تغییرات دادم، چطور خوب شو آهنگ جور کردم دیگه. همی آریانا سعید همی هر جایی که باشه، حتما ای آهنگ از من شنید، یک روز حتما از من تشکری مونه. خو دیگه برم خوب شما معلوم موشم. میرس بره جد نشنی تو زوال که خوب شی نبود، کجا خوب شی معلوم موشی تو؟ ارقم کنید خوب شی نمیشی تو. آخر اونو موی آدم. خبر ندارم خوب شی معلوم موشم یا نه. اینا اگر را بخره بگه ما به خوب شی معلوم موشم یا نه. از اینجا سر مغل مغال نمیگه تو دختر، میگه که بخی خود چیز کل جور کدی، آجینده جور کدی الخاتو. آبه نمادم، نمادم، صبر که نمادم، یعنی نه، بشت بور خد بور نکدم، ما کدم به قچپلی مورو بلکو. خیر، ما رفتم دیگه، ناوقت سر از من. اگر دوستای من پرسید، ما میگم می‌خوام دم دیگه، آبه می‌خوام دیگه، می‌خوام کنه که آبه من میشه بره که بلده مگر کالای نو بخره. کمی اما قص فکر نه، دختر جوان شده، کمی خود خره دست خود رسیدگی کنه، کالای نو بپوشه. از صبح تا شام مار میگه دختر تو اینی کار نکن، که ششتم میگه که خک دمینه در روی خو ندونو. میگه بشی کار خانه رو کو، بشی کوک کو، بشی اونت کو. ما نمی‌خوایم کوک کنم، کوک نمی‌خوایم کنم، یاد نمی‌خوایم بگیرم. خب بشت مورم، من فعلا تویه دیگه، تویه برم دیگه، اگه نرم باز دلش باز میشه، میگه نماد. مورم بشت، مورم باش چیز میگه مردم، هر چیز گفت گفت دیگه، بشتم. هبه مادم.